ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 17-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتنى ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ۋىسكونسىن شتاتىدا يەنە جۇڭگو توغرىسىدا توختالدى ھەم قويۇلغان سوئاللارغا جاۋاب بەردى. بۈگۈن شۇ مەزمۇنلارنى ئاڭلىتىمىز. ئۇنىڭ ئۈستىگە ئاندىن ھازىر جو بايدېن ئۆتكەن دېدۇق، تۈنۈگۈن 19-كۈنى، يەنى جۈمە كۈنى يەتتە دۆلەت گۇرۇھى، سانائەتلەشكەن يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ تەقلىدىي دۆلەت باشلىقلىرى يىغىنىدا، ئىگرا يىغىنىدا سۆزلەيدىغان بولدى، نۇتۇق سۆزلەيدىغان بولدى. بۇلار ھازىرقى ۋەزىيەت. ئىككى كۈن يەي سىلەر سۆزلەۋاتقىنى، ۋەتەنداش، 6-ئايدا ئېچىلىدىغان ئەنگلىيە رىياسەتچىلىكىدىكى يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىدا نېمە مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلىدۇ دېگەن گەپ. سىز دىققەت قىلىۋاتىسىز، بىز ھەم دىققەت قىلىۋاتىمىز. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى يەنە ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ماۋزۇ مۇنداق: ئىتتىپاقداشلار بىلەن بىرلىكتە جۇڭگوغا قارشى تۇرۇش. ياكى يەنە بىر مەنىسى، ئىتتىپاقداشلار بىلەن بىرلىكتە جۇڭگوغا تاقابىل تۇرۇش. پىرېزىدېنت جو بايدېن مۇشۇ ھەپتە يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى يىغىنىغا قاتنىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، پىرېزىدېنت جو بايدېن ئالدىمىزدىكى جۈمە كۈنى ئۆتكۈزۈلىدىغان سانائەتلەشكەن يەتتە دۆلەت گۇرۇھى دۆلەت باشلىقلىرى يىغىنىغا قاتنىشىدۇ. بۇ يىغىن پىرېزىدېنت جو بايدېن قاتناشقان تۇنجى قېتىم كۆپ تەرەپلەر قاتناشقان يىغىن بولۇپ قالىدۇ. ئامېرىكا قايتىدىن ئىتتىپاقلاشتۇرۇپ، غەرب دۇنياسى دېموكراتىك دۆلەتلەرگە رەھبەرلىك قىلىپ، جۇڭگونىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇرامدۇ؟ تاشقىرى دۇنيا قاتتىق دىققەت قىلىۋاتىدۇ. ئاقساراي ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بىر پارچە بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى ئىگرا يىغىنىدا يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسى مۇھاكىمە قىلىنىدۇ. يەر شارى ئىقتىسادى ھەمدە بىر گۇرۇپپا دۆلەتلەر سۈپىتىدە جۇڭگو بىلەن قانداق ئالاقىدە بولۇش مەسىلىلىرى مۇھاكىمە قىلىنىدۇ. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت جو بايدېن يىغىنغا قاتنىشىپ، مەبلەغ سېلىش بىلەن كوللېكتىپ رىقابەتنى كۈچەيتىشنىڭ زۆرۈرلۈكىنى ھەمدە يەر شارى قائىدە-نىزاملىرىنى ئۆزگەرتىپ، جۇڭگو ئېلىپ كەلگەن ئىقتىسادىي خىرىسلارغا تاقابىل تۇرۇشنىڭ مۇھىملىقىنى مۇھاكىمە قىلىدۇ. يەتتە دۆلەت گۇرۇھى زامانىمىزدا تەرەققىي قىلغان بىر نەچچە ئىقتىساد دۆلەتلىرى ئامېرىكا، گېرمانىيە، ياپونىيە، فرانسىيە، ئەنگلىيە، كانادا، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەردىن ئىبارەت يەتتە دۆلەتتۇر. يەتتە دۆلەت گۇرۇھى غەرب دۇنياسىنىڭ قىممەت قاراشلىرىغا ۋەكىللىك قىلىدىغان ئورتاق گەۋدىدۇر. پىرېزىدېنت بايدېن ئاقسارايغا كىرگەندىن كېيىن ئىزچىل پۈتۈن دۇنياغا قايتىدىن ئۇچرىشىش سىگنالى تارقاتتى ھەمدە ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، بىر قاتار قول تۇتۇشىدىغان مەسىلىلەردە جۇڭگوغا تاقابىل تۇرۇشنى ئويلاشتى. قول تۇتۇشىدىغان مەسىلىلەردە جۇڭگوغا تاقابىل تۇرۇشنى ئويلاشتى. يەتتە دۆلەت ئىتتىپاقىنى قايتا قۇرۇش. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى، كەچۈرۈڭلار، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى دېموكراتىك دۆلەتلەر ئىتتىپاقىنى قايتا قۇرۇش توغرىسىدا چاقىرىق چىقىرىپ، يەتتە دۆلەتنىڭ جاۋابىغا ئېرىشتى. ھەر قايسى دۆلەتلەر بۇ قېتىم يىغىندا ئورتاق تونۇش ھاسىل قىلىدۇ. ما جۈملىلەر ھازىر يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنى توغرىسىدا كېتىۋاتىدۇ جۇمۇ، ۋەتەنداشلار. خەۋەردە مۇنداق، كەچۈرۈڭلار، بلومبېرگ ئاگېنتلىقى كۆرۈپ چىققان دىپلوماتىيە خەۋەرلىرىدە ھەر قايسى دۆلەتلەر جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش جەھەتتە دەسلەپكى مۇھاكىمىلەرنى ئېلىپ بېرىشتى. دېمەك، يىغىنغا قاتنىشىدىغان يەتتە دۆلەت ھازىر ئۆز ئالدىغا ياكى ئۆزئارا جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش توغرىسىدا مۇھاكىمىلەر ئېلىپ بېرىشتى. بلومبېرگ ئاگېنتلىقى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: بۇ قېتىمقى يىغىنغا رىياسەتچىلىك قىلىدىغان ئەنگلىيەنىڭ ۋەزىرى بورىس جونسون، يىغىندا جۇڭگوغا تاقابىل تۇرۇشتەك بىرلەشمە ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈشنى پىلانلاۋاتىدۇ. جۇڭگوغا تاقابىل تۇرۇشتەك ئىستراتېگىيەلىك سىياسەتنى تۈزۈشنى پىلانلاۋاتىدۇ. جونس بورىسون ۋەزىر. بورىس جونسون ئەنگلىيەنىڭ ۋەزىرى. ئامېرىكىدا شىركەتلەر تەتقىقات ئورنى تەتقىقاتچىسى سمىت، كەيرى سمىت مۇنداق ھېسابلىدى: بۇ قېتىمقى يىغىن غەربتىكى دۆلەتلەر قول تۇتۇشۇپ جۇڭگونى چەكلەشنىڭ باشلىنىشى بولۇپ قالىدۇ. بۇ قېتىمقى يىغىن، يەتتە دۆلەت يىغىنى، غەربتىكى دۆلەتلەر قول تۇتۇشۇپ جۇڭگونى چەكلەشنىڭ باشلىنىشى بولۇپ قالىدۇ. ئۇ ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇش بىرىنچى قەدەمدۇر. باشلىنىشى بولۇپ قالىدۇ. جۇڭگونى چەكلەشنىڭ قانۇن لايىھە تۈزۈش. ئېھتىمال يەتتە دۆلەت گۇرۇھى بىرلەشمە بايانات ئېلان قىلىدۇ ۋە ياكى قانۇن لايىھە تۈزىدۇ. دېمەك، بۇنىڭ ئاخىرقى ۋاسىتىسى ياكى بۇ ۋاسىتىنىڭ ئاخىرقى مەقسىتى جۇڭگوغا تاقابىل تۇرۇش. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.